الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. صدق الله العظيم. جزاک اللہ سئیں۔ اے ہن سئیں، تلاوت کریندے پئے ہن حافظ محمد طفیل شہزاد صاحب۔ خدا کا ذکر کرے، ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو ایسی زباں خدا نہ کرے۔ نعت خوانی واسطے تاں کوئی ناں نہیں ݙتا، مگر میں ایویں نعتیہ ݙوہڑے نال میں آغاز کریندا پیاں، ولا شہر کوں سݙیندے پیوں۔ سئیں، تائیں عرش کوں عظمت بخشی ہے، بݨیے فرش دی زینت پیر تیݙے۔ تائیں عرش کوں عظمت بخشی ہے، بݨیے فرش دی زینت پیر تیݙے۔ تیݙے لنگھ آوݨ دیاں لکھ منتاں، احسان وی ہن سئیں ڈھیر تیݙے۔ تیݙی شمس قمر تعظیم کرن، ہن تابع شام سویر تیݙے۔ تیݙی راول شان دا انت نہیں، کھڑا کعبہ پھردے پھیر تیݙے۔ تیݙی راول شان دا انت نہیں، کھڑا کعبہ پھردے پھیر تیݙے۔ ایندے نال میں پہلے شاعر کوں سݙاں، میں اپݨی اپݨی حاضری وی نال لویندا ہوساں۔ سٹیج سیکرٹری تے بعد وچ تاں آندا پئے، بعد وچ آ ویسی، او نوجوان ہے، بڑا خوبصورت سٹیج سنبھلیسی۔ اے بار ہے جیڑھا میکوں ݙتے نے، میں پہلی دفعہ اے بار چیندا پیا، اگر میݙے کول کوئی بھل چک تھی ونڄے تاں معذرت، پہلے میں اپݨا حصہ ہی پیندا پیا۔ تے پہلے شاعر کوں سݙݨ توں پہلے جذبات سفر دے سہمے پن، توں تونکھلے کوں تا ݙیندا ڄل الویندا۔ جذبات سفر دے سہمے پن، توں تونکھلے کوں تا ݙیندا ڄل الویندا ڄل۔ بے انت سفر دی سدھ کائنی، کوئی سرت سفر سمجھیندا ڄل الویندا ڄل۔ ایویں چپ دے چاک چبھا ڄلدا، کوئی ڳالھ ضرور سݨیندا ڄل الویندا ڄل۔ متاں راول راہ وچ وسم ونڄے، ݙے پھوکے بھا بھڑکیندا ڄل الویندا ڄل۔ سائیں، پہلا شاعر تشریف گھن آوسن۔ سائیں محبوب سائل صاحب تشریف گھن آوسن تے اپݨا حصہ پیسن۔ محبوب سائل صاحب ہن سائیں۔ محبوب سائل کائنی سائیں؟ ہے سائیں؟ اچھا سائیں، ساݙے اپݨے آواز و آہنگ دا سلسلہ جیڑھے چلائی ٻیٹھن، ساݙے خوبصورت نوجوان شاعر وی ہن، ساݙے بھرا وی ہن، او تشریف گھن آوسن۔ سائیں محمد علی کاوش صاحب اپݨا حصہ پیسن۔ دوستو، میں ہک ݙوہڑا تہاکوں سݨوینداں جو نہ حال ڳݨیو، نہ مال ڳݨیو، تھی اتنا سخت نکھیڑی ڳئیں۔ نہ حال ڳݨیو، نہ مال ڳݨیو، تھی اتنا سخت نکھیڑی ڳئیں۔ ہن وقت دیاں واڳاں ہتھ تیݙے، ہر شے بے وقت نکھیڑی ڳئیں۔ وݨ جھوک دے ڳالھے کیتی ڳئیں، دل نال درخت نکھیڑی ڳئیں۔ توں کاوش سکھݨا نئیں نکھڑیا، ساݙے سارے بخت نکھیڑی ڳئیں۔ توں کاوش سکھݨا نئیں نکھڑیا، ساݙے سارے بخت نکھیڑی ڳئیں۔ کہیں ڳالھ توں ڈھول ناراض تھئے، کر منتاں زاریاں کاں توں پچھ۔ تھاں سینکے کرݨ دی سوچ آوے، ول گھر دے ہر ہک تھاں توں پچھ۔ کیوں محل مینار ویران کھڑن، ہر ہک دیوار دی چھاں توں پچھ۔ تیݙا کاوش کوئی اڄاں نکھڑیا نئیں، جیندے نکھڑیے ہن ہوندے ہاں توں پچھ۔ ٻیا ہک ݙوہڑا ہے جو نئیں خبر لڳی، نمی ݙیکھ سڳی، سائیں ان تے ڳئے یا ان تے ڳئے۔ جے ان تے ڳئے، نئیں خبر لڳی، نمی ݙیکھ سڳی، سائیں ان تے ڳئے یا ان تے ڳئے۔ جے ان تے ڳئے، ݙیکھاں کن تے ڳئے، کھا سوچ کوں سو سو چنتے ڳئے۔ ہر ہک دے پیریں پئے پچھیوم، نہیں ݙسیا کہیں سائیں کن تے ڳئے۔ شالا کاوش خوش سرکار ہوون، ساکوں روندا چھوڑ کے جن تے ڳئے۔ مہربانی سائیں، شکریہ۔ اے ہن سائیں محمد علی کاوش صاحب۔ اوئے مونجھے منہ ہن متے توں، اوئے ہن پئے بھوڳ بھنوالیں دے۔ اوئے مونجھے منہ ہن متے توں، اوئے ہن پئے بھوڳ بھنوالیں دے۔ اوئے سینگ سندور توں خالی ہے، اوئے وگھرے وید ہن والیں دے۔ اوئے چھکدے چھوندے چھمب ہن پئے، اوئے پیریں چھید ہن چھالیں دے۔ اوئے راول ہن پئے ہوں ݙینہہ دے، ڳل ڳئے ڳلاویں ڳالھیں دے۔ اساں مونجھے منہ دا مہت رکھے، ہنج مونجھ کنوں کجھ کݨ کھڑدوں۔ توڑے تند نال تاݨی نئیں ملدی، اوئے شوق دی تاݨی تݨ کھڑدوں۔ نسے لائق توڑی تیݙے نوکریں وچ، اساں اپݨے آپ کوں ڳݨ کھڑدوں۔ تیݙے زور تے راول روز آساں، بھاویں سیر نسے بݨ مݨ کھڑدوں۔ تیݙے زور تے راول روز آساں، بھاویں سیر نسے بݨ مݨ کھڑدوں۔ سائیں تشریف گھن آوسن سائیں شاعر قدیر سانول صاحب، تشریف گھن آؤ قدیر سانول صاحب۔ سب توں پہلے سارے دوستیں کوں سلام پیش تھیوے۔ زندگی دے ݙکھ وی بے مثال تھیندن۔ زندگی دے ݙکھ وی بے مثال تھیندن۔ مونجھاں مونجھیں دے نال تھیندن۔ توں ملسیں تاں یقین تھیسی جو معجزے اڄ وی کمال تھیندن۔ واہ واہ، زبردست، زبردست۔ ہک نواں رنگ، ہک ݙوہڑا ہے کہ ہک نواں رنگ، ہک عجب کہاݨی، ہک نواں حال سݨاواں، لوک کھلاواں۔ واہ بھائی واہ۔ ہک نواں رنگ، ہک عجب کہاݨی، ہک نواں حال سݨاواں، لوک کھلاواں۔ ایویں ٻیٹھیں ٻیٹھیں خیال آوے، ٻہہ اپݨے نال الاواں، لوک کھلاواں۔ پٹ اپݨے وال تے ویڑھا تھی، منہ ویڑھ تے من پرچاواں، لوک کھلاواں۔ ایݙوں آکھاں سانول یار آ ڳئے، ایݙوں بھڄ تے در کھڑکاواں، لوک کھلاواں۔ اور تیریاں ڳالھیں سݨ میکوں بھئوں آ ڳئے، تیریاں ڳالھیں سݨ میکوں بھئوں آ ڳئے۔ آئی ہنجھ کوں اکھ وچ چکری ہئی۔ تیں پچھیا ہا توں کیوں روندیں؟ میݙا کوڑ ہا کوڑی ککری ہئی۔ تیرے درد سارے سب سر تے چا، کر یاد ذرا تیکوں پکری ہئی۔ جیڑھی ہنجھ سانول سنڄݨیندا نئیں، کل پیریں وچ تیکوں ٹکری ہئی۔ اور میں بر تھئی کوجھی کملی ہاں، توں حسن دا تاج محل ہئیں۔ میں بر تھئی کوجھی کملی ہاں، توں حسن دا تاج محل ہئیں۔ جیندا پیار لڳے تیکوں درد وانگوں، ہوں درد دی مٹھی کھل ہئیں۔ اور جیویں تھوݙ تے تل ہک جاہ ایویں، میں تھوݙ جیویں توں تل ہئیں۔ تیکوں سانول چھوڑ تے کیا جیواں، میݙا یار نوی میݙا دل ہئیں۔ اور ول آ ڳئے شمس عروج اتے، ول ݙینہہ کوں شوخیاں چڑھ ڳیاں ہن۔ ول آ ڳئے شمس عروج اتے، ول ݙینہہ کوں شوخیاں چڑھ ڳیاں ہن۔ ول تھی ڳن، ول ماتم ہجر توہین تھئے، ساݙے سنگ بدنامیاں کھڑ ڳیاں ہن۔ ول آ ڳئے شمس عروج اتے، ول ݙینہہ کوں شوخیاں چڑھ ڳیاں ہن۔ ول ماتم ہجر توہین تھئے، ساݙے سنگ بدنامیاں کھڑ ڳیاں ہن۔ ول تھی ڳن کٹھیاں سب ان پڑھ، تک نیناں سب کجھ پڑھ ڳیاں ہن۔ اینجھی سانول مونجھ اوشاک تاں ہئی، میݙے ڳل کٹمالے مڑھ ڳیاں ہن۔ اور چھیکڑ تے غزل کہ شعر اینجھا شعور بخشیا ہے، شعر اینجھا شعور بخشیا ہے، دلڑی اینجھا غرور بخشیا ہے۔ میں اپݨیاں غلطیاں کیا ݙساواں ہا، میݙے ڈھولے حضور بخشیا ہے۔ اور میں دھن دی نگری لتاڑ آیا ہاں، میں دھن دی نگری لتاڑ آیا ہاں، اوندے یادیں سرور بخشیا ہے۔ اور میں بحر چوں شبنم نکھیڑ گھندا ہاں، میں بحر چوں شبنم نکھیڑ گھندا ہاں، نظریں نظریں کوں نور بخشیا ہے۔ اور میں اپݨے پلکیں سہاڳ سمجھیا ہے، اوندے قدمیں جو طور بخشیا ہے۔ اور میݙے رب دی مہربانی ہے، تن وی کچا کرور بخشیا ہے۔ اور میݙے سانول سنڄاپو چولے ہن، سیپ وکھرے فطور بخشیا ہے۔ بہت اچھا۔ اے ہن سئیں قدیر سانول صاحب۔ تے دوستو، ایویں الیندے آؤ، شاعر تاں داد نال اٹھدے، اوندا پٹرول داد ہوندے۔ تے الیندے کائنی وے پئے۔ تیݙا برہوں بھا بھڑکائی رکھدے، کر قہر کٹھالیاں روز ݙیندے۔ تیݙا برہوں بھا بھڑکائی رکھدے، کر قہر کٹھالیاں روز ݙیندے۔ کھڑ ݙیندا سیک ہے سینے کوں، بھر سک دیاں تھالیاں روز ݙیندے۔ ساݙے رات کوں روز رواٹ ہوندے، ݙینہہ ݙکھ دیاں ڈالیاں روز ݙیندے۔ اساں راول بھولیں بھالیں کوں بھوئیں نال بھنوالیاں روز ݙیندے۔ اساں راول بھولیں بھالیں کوں بھوئیں نال بھنوالیاں روز ݙیندے۔ تیݙے راہ دے پھل رکھ اکھیاں تے، تیݙے نام نشان دا ݙس ݙیندن، ساکوں چس ݙیندن۔ تیݙے راہ دے پھل رکھ اکھیاں تے، تیݙے نام نشان دا ݙس ݙیندن، ساکوں چس ݙیندن۔ او میݨھے ݙیندن مݨ مݨ دے، جیڑھے لوک خیرات دی خس ݙیندن، ساکوں چس ݙیندن۔ ایویں راہی رول سمجھ ساکوں، پرزور آوازاں کس ݙیندن، ساکوں چس ݙیندن۔ بھانویں راول زہر دے ذائقے وچ توݨیں گھول گلاب دا رس ݙیندن، ساکوں چس ݙیندن۔ سائیں تشریف گھن آؤسن، سائیں واجد جتوئی صاحب، سائیں واجد جتوئی صاحب۔ السلام علیکم دوستو، مختصر جی حاضری۔ میݙی سیت دے وانگ رٹھا رہ ڳئیں، میݙی سیت دے وانگ رٹھا رہ ڳئیں، نوھی پاتا پھیر ایں زندگی وچ۔ اݨ ڳاݨویں ݙکھ تیں دان کیتن، میݙی سوچ توں ڈھیر ایں زندگی وچ۔ تیݙا ہک پل قرب دا مل پوندا، چلو چرک سویر ایں زندگی وچ۔ ہک واری واجد آویں ہا، چم گھندی پیر ایں زندگی وچ۔ واہ واہ۔ ہݨ آپ کوں جھوٹے آپ ݙیویں، توں ڄاݨ سینگیں دا سنگ ڄاݨے۔ واہ۔ ہݨ آپ کوں جھوٹے آپ ݙیویں، توں ڄاݨ سینگیں دا سنگ ڄاݨے۔ میݙی حسرت ڄاݨے میں ڄاݨاں، مجبوریاں ڄاݨن ونگ ڄاݨے۔ میݙی حسرت ڄاݨے میں ڄاݨاں، مجبوریاں ڄاݨن ونگ ڄاݨے۔ ہݨ آپ کوں جھوٹے آپ ݙیویں، توں ڄاݨ سینگیں دا سنگ ڄاݨے۔ میݙی حسرت ڄاݨے میں ڄاݨاں، مجبوریاں ڄاݨن ونگ ڄاݨے۔ تیݙے قرب دا شرف کوئی اتلا ہا، میکوں آپ اچ سیت نظردی ہئی۔ تیݙے قرب دا شرف کوئی اتلا ہا، میکوں آپ اچ سیت نظردی ہئی۔ دل دل دی ڳالھ سمجھدا ہا، دل کہیں شے توں نہ ݙردی ہئی۔ توڑاں جتلاں پہر ہن پوہ دے وی، کھل ہس اچ رات گزردی ہئی۔ کھڑی مݨ تے واجد روندی اے، جیڑھی سیڑھ تے تاریاں تردی ہئی۔ پتھر ہوندے ہن اندر پتھریں دے، بݨاوو نہ لوگو گھر پتھریں دے۔ پتھر ہوندے ہن اندر پتھریں دے، بݨاوو نہ لوگو گھر پتھریں دے۔ نئیں ریہا رشتہ کوئی انسانیت دا، متاں ایہے ہوون اثر پتھریں دے۔ جیڑھا خود پتھر ہے اونکوں کیا خبر ہے، جیڑھا خود پتھر ہے اونکوں کیا خبر ہے، پچھو قیس کولوں حشر پتھریں دے۔ اے اوں جا تے ٹھیک ہن جتھاں ذکر ہوندن۔ اے اوں جا تے ٹھیک ہن جتھاں ذکر ہوندن، ہوون کتبے لوگو مگر پتھریں دے۔ جیکر تیکوں ملسوں تاں اے وی خبر ہے، جیکر تیکوں ملسوں تاں اے وی خبر ہے، ساکوں کرݨے پوسن سفر پتھریں دے۔ زندگی ہے واجد پھلیں دے وانگوں، زندگی ہے واجد پھلیں دے وانگوں، پھل کیوں کریجن نظر پتھریں دے، بݨاوو نہ لوگو گھر پتھریں دے۔ بہت اچھا۔ اے ہن سئیں واجد جتوئی صاحب، اپݨا کلام سݨیندے پئے ہن۔ دے ایویں ہاں ونڄ پوندے ہوں جاہ تے، جیلے روز چراند ݙو وڳ ویندے۔ راہ لیندی ہاں ہر راہی کوں، او جھوک پنل ݙو دڳ ویندے۔ ہک میکوں جھوک توں روک ݙتس، ٻیا سالک سارا جڳ ویندے۔ میݙے اپݨے ڳݨ تاں ہن کائنا، ہوندی ڳݨ وچ اوسوں ڳالھ تھیسی۔ میݙے اپݨے ڳݨ تاں ہن کائنا، ہوندی ڳݨ وچ اوساں ڳالھ تھیسی۔ او بھال بھلیسی بے بھلویں، میݙے ݙکھ سکھ دا بھائیوال تھیسی۔ میݙی روح دی رونق ول اوسی، میݙی زندگی میݙے نال تھیسی۔ جݙاں سالک سیت سلام کیتا، تیکوں سدھ پوسی، تیکوں حال تھیسی۔ بہت اچھا، بہت اچھا، کیا بات ہے۔ اساں تسیاں کوں نہ پھینگ ملی، ساݙی تریہہ دا انت ݙساویں ہا۔ ساݙے سر تے ست اسمانیں توں کوئی ہک اسمان لہاویں ہا۔ تیݙے ہتھ اچ وقت دیاں واڳاں ہن، کوئی خیر دی واڳ ولاویں ہا۔ ساݙے روح دی سالک روہی تے اڄ ٻاکر وال وساویں ہا۔ جئیں بھاڳ لٹے، جئیں بھوڳ ݙتے، ہوندا لب تے ناں ای خیر تاں ہئی۔ ہئی ہیٹھ تیݙے بھوئیں ترامے دی، نہ سر تے چھاں ای خیر تاں ہئی۔ کیوں ڳݨ اپݨے ڳݨویندا پئیں، کوئی ہولا تھاں ای خیر تاں ہئی۔ جیڑھا سالک تیݙی نئیں سݨدا، ݙیندا ہوکوں دھاں ای خیر تاں ہئی۔ نظم دے جوڳی نظم، دوستیں دا حکم ہے۔ آ ڳئیں جوڳیا، میں مکمل توجہ گھنساں۔ آ ڳئیں جوڳیا، آ میݙے نال تھی۔ میں ڳلیندا وداں زندگی دا نشاں۔ آ ڳئیں جوڳیا، آ میݙے نال تھی۔ میں ڳلیندا وداں زندگی دا نشاں۔ رل تے ڳولوں متاں زندگی مل پووے۔ ول وسیسوں محبت دا رل تے جہاں۔ گوجیں گنجریں میݙی بھوئیں تے قبضہ کیتے۔ بکھ توں بے حال ہن دھرتی ڄائے اتھاں۔ جیندے سر تے تغاری دا نت بار ہے۔ کوئی نی پچھدا ہوکوں تھک تے ڈھاندے جتھاں۔ جیندے سر تے تغاری دا نت بار ہے۔ کوئی نی پچھدا ہوکوں تھک تے ڈھاندے جتھاں۔ جنج دا اٹا تھیا، دھی دا دارو نہ تھیا۔ جنج دا اٹا تھیا، دھی دا دارو نہ تھیا۔ ݙکھ ایہو ہوندے سینے کوں کھوہ کر ݙتے۔ اینجھا ککھ تھئے او اینجھی حیاتی کنوں، ٻالیں سودھا ہوں دریا اچ دھو کر ݙتے۔ اینجھا ککھ تھئے او اینجھی حیاتی کنوں، ٻالیں سودھا ہوں دریا اچ دھو کر ݙتے۔ کوئی کتھائیں ہیل کال، کہیں وی بکھے دی ڳالھ، من دا میلا اے ملاں کریندا وی نئیں۔ کوئی کتھائیں ہیل کال، کہیں وی بکھے دی ڳالھ، من دا میلا اے ملاں کریندا وی نئیں۔ دین آہدے جیڑھا سچ اوہو میں ہیکوں سچ ݙسیندا اے، سچ کوں منیندا وی نئیں۔ ایندا گھر بھر ݙیندن، اینکوں گھر مل ویندے۔ شوم کوں ایہا آیت ݙکھیندا وی نئیں۔ خرچ کر ݙے ضرورت کنوں سب دا سب، حکم رب دا اے پڑھ تے سݨیندا وی نئیں۔ لکھ نمازاں پڑھے بھانویں حج ونڄ کرے، ہیندی بندگی ہوسی رئی دے داݨے تلی۔ میکوں قسم خدا دی، خدا دے اڳوں، ہیندی عظمت نہیں کنڈوراݨے تلی۔ میݙی دھرتی دے ملاں دا اے حال ہے، ہتھوں غاصب دے واروں الیندا کھڑے۔ سود خوریں تے چوریں کوں مسجد اندر اڳلے صفیں اتے جاہیں ݙیندا کھڑے۔ دین آہدے محبت دا کلمہ پڑھا، اے تاں نفرت دا بھاہیں ٻلیندا کھڑے۔ میݙی دھرتی دے ملاں دا اے حال ہے، ہتھوں غاصب دے واروں ولیندا کھڑے۔ سود خوریں تے چوریں کوں مسجد اندر اڳلے صفیں اتے جاہیں ݙیندا کھڑے۔ دین آہدے محبت دا کلمہ پڑھا، اے تاں نفرت دا بھاہیں ٻلیندا کھڑے۔ دین آہدے توں بکھے کوں روٹی کھوا، سنگ مرمر مسیتیں تے لیندا کھڑے۔ دین آہدے توں بکھے کوں روٹی کھوا، سنگ مرمر مسیتیں تے لیندا کھڑے۔ اینکوں آہداں جو مظلوم دے نال تھی، ایندے سوچیں دے وچ اینجھا ول پئے ویندے۔ کنڈو راݨا جے غاصب توں حق ونڄ منگے، عقلوں اندھا ہوندے ونڄ تے ڳل پئے ویندے۔ کنڈو راݨا جے غاصب توں حق ونڄ منگے، عقلوں اندھا ہوندے ونڄ تے ڳل پئے ویندے۔ اینجھا رستہ ݙسا وقت دا جوڳیا، اتھ بھرم بچ ونڄے، اتھ وفا رہ ونڄے۔ اینجھا رستہ ݙسا وقت دا جوڳیا، اتھ بھرم بچ ونڄے، اتھ وفا رہ ونڄے۔ میں محبت دے کلمے کوں بھل نہ ونڄاں، میݙے اندر دے سچ دا خدا رہ ونڄے۔ اینجھی دیوار ݙے بغض دی بھا کنوں، میݙا آسݨ امن دا جدا رہ ونڄے۔ شوم دے دور وچ بکھ دے ماریں کیتے چند ہتھیں دی شالا سخا رہ ونڄے۔ اینجھا پھل ݙے میکوں دھرتی واسیں کیتے، کوئی ٻانہہ نہ ٻدھے اپݨے ٻاہیں ترن۔ اینجھا پھل ݙے میکوں دھرتی واسیں کیتے، کوئی ٻانہہ نہ ٻدھے اپݨے ٻاہیں ترن۔ میکوں مرلی دی سرتال اینجھی ݙسا، زہر اپݨی کنوں نانگ خاراں کرن۔ میکوں مرلی دی سرتال اینجھی ݙسا، زہر اپݨی کنوں نانگ خاراں کرن۔ میں آخر دے وچ امن نظم دے ہک ݙو بند جناب دی خدمت پیش کریساں۔ او ماحول کائنی۔ او تاں سرائیکی صوبے دے حق دے سݨا تو سلسلہ۔ خدا پرستو، خدا پرستو، خدا دے ناں تے ایں بے حسی دی فضا کوں روکو۔ خدا پرستو، خدا دے ناں تے ایں بے حسی دی فضا کوں روکو۔ سبھے مذاہب دی روح امن ہے، امن مخالف ہوا کوں روکو۔ خدا پرستو، خدا دے ناں تے ایں بے حسی دی فضا کوں روکو۔ سبھے مذاہب دی روح امن ہے، امن مخالف ہوا کوں روکو۔ ایں خود پرستی کنوں نکل تے ہوس دی گندری وبا کوں روکو۔ ایں بکھے پیاسے معصوم لوگیں دی العطش صدا کوں روکو۔ او اپݨے اپݨے وطن دے اندر ایں بکھ جیہی اندھی بلا کوں روکو۔ او اپݨے اپݨے وطن دے اندر ایں بکھ جیہی اندھی بلا کوں روکو۔ اے ابن آدم سنڄاݨ خود کوں، توں آپ سچ دا صحیفہ تھیندیں۔ توں ݙاند گنگا نوھی اے انسان، توں اپݨے رب دا خلیفہ تھیندیں۔ توں ݙاند گنگا نوھی اے انسان، توں اپݨے رب دا خلیفہ تھیندیں۔ تیکوں پتہ نہیں فلک تے وسدے اے چندر تارے تیݙے کیتے ہن۔ تیکوں پتہ نہیں فلک تے وسدے اے چندر تارے تیݙے کیتے ہن۔ صبح دے منظر دے رنگ سارے، سبھے نظارے تیݙے کیتے ہن۔ خدا دے سارے راز تیݙے، سبھے اشارے تیݙے کیتے ہن۔ خدا دے سارے راز تیݙے، سبھے اشارے تیݙے کیتے ہن۔ اے پھل وی تیݙا، اے پینگھ تیݙی، ایندے الارے تیݙے کیتے ہن۔ زمین تے پھلیں دی خوشبو تیݙی، اے رنگ سارے تیݙے کیتے ہن۔ فضا اچ اݙدے ہوئے اے پکھڑو، اے پیارے پیارے تیݙے کیتے ہن۔ اے ابن آدم، ہر ہک پکھڑو تیݙے تاں چہرے کوں ݙیکھ جیندے۔ اے ابن آدم، ہر ہک پکھڑو تیݙے تاں چہرے کوں ݙیکھ جیندے۔ اے ہوں ݙینہہ روندا ہے ویݨ کر تے جݙاں کوئی انسان قتل تھیندے۔ اے ہوں ݙینہہ روندا ہے ویݨ کر تے جݙاں کوئی انسان قتل تھیندے۔ خدا دی مخلوق ہݨ کݙاہیں نہ قتل تھیسی خدا دے ناں تے۔ کوئی وی مذہب دے ناں تے ساݙا لہو نہ پیسی خدا دے ناں تے۔ جہان کیتے اے دل دا شیشہ صفا کریسی خدا دے ناں تے۔ اے پھل محبت دے چا کے ہک ٻئے کوں ول ملیسی خدا دے ناں تے۔ اتھاں محبت دی کھیݙ ساری ولا کھلیسی خدا دے ناں تے۔ اساں تاں سالک امن دی خاطر بارود سارا دفن کریسوں۔ توجہ کریسو، اساں تاں سالک امن دی خاطر بارود سارا دفن کریسوں، جتھاں وی نفرت دیاں بھاہیں ٻلسن، اتھائیں محبت دے وݨ رہیسوں، اتھائیں محبت دے وݨ رہیسوں۔ یار۔ اے ہن سئیں عبدالرزاق سالک صاحب۔ اوویں ہر شے عام عدم توں ہے، مہربانی سئیں۔ اوویں ہر شے عام عدم توں ہے، مہربانی سئیں۔ اوویں ہر شے عام عدم توں ہے، ہک تیں توں دلبر دوری ہے، مجبوری ہے۔ اوویں ہر شے عام عدم توں ہے، ہک تیں توں دلبر دوری ہے، مجبوری ہے۔ نئیں بھمدے میوے موسم دے، پئے در تے ٻیر وی جھوری ہے، مجبوری ہے۔ نہ رہ ڳئے ذائقے ذوق اوہے، نہ یار سواد سروری ہے، مجبوری ہے۔ تیں ٻاجھ ادھوری لڳدی ہے، توݨے راول ہر شے پوری ہے، مجبوری ہے۔ میں ایویں غزل دے ݙو شعر، میں کنی سݨائی تے کائنی وی، میں غزل دے ݙو شعر سݨیندا پیا۔ میکوں تاں زہر لڳدے ہن، میکوں تاں زہر لڳدیاں ہن، نہ کر زر مال دیاں ڳالھیں۔ میکوں تاں زہر لڳدیاں ہن، نہ کر زر مال دیاں ڳالھیں، ایویں لڳدین جیویں ہوون کئی ڳالھے ٻال دیاں ڳالھیں۔ سوالیں تے جوابیں دیاں کتاباں آپ قابو کر۔ سوالیں تے جوابیں دیاں کتاباں آپ قابو کر۔ ساکوں پل دا پتہ کائنی، توں پچھدیں سال دیاں ڳالھیں۔ جݙاں کونجیں دی کئو آوے، ہنجوں ٹردین قطاریں وچ۔ جݙاں کونجیں دی کئو آوے، ہنجوں ٹردین قطاریں وچ۔ آ ویندن یاد ول ساکوں لالݨ لال دیاں ڳالھیں۔ آ ویندن یاد ول ساکوں۔ اساں چم چم تے ہتھ اوندے، اوندے پیریں تے ڈھہہ پوندوں۔ اساں چم چم تے ہتھ اوندے، اوندے پیریں تے ڈھہہ پوندوں۔ سݨیندا ہے جیڑھا ساکوں ساݙے لڄپال دیاں ڳالھیں۔ لڳا ہے بخت ٻیلے کوں مہر دا مینہ وسائے مولا۔ لڳا ہے بخت ٻیلے کوں مہر دا مینہ وسائے مولا، خدا کوں ترس آ ڳئے سݨ تے سب دھݨوال دیاں ڳالھیں۔ میݙے بھائیوال دیاں ڳالھیں نماشاں نال کیتیاں کر۔ میݙے بھائیوال دیاں ڳالھیں نماشاں نال کیتیاں کر۔ سویلے نال پپلے تے ہوندن پݨیال دیاں ڳالھیں۔ نظر رکھ اپݨی منزل ݙو بھانویں پئی کئو کݙاہوں آوے۔ نظر رکھ اپݨی منزل ݙو بھانویں پئی کئو کݙاہوں آوے۔ توں بھا لا، بھوڳ بھا لا ݙیندن۔ اے شعر اتھاں دیہات اچ دھونس دنیا دی، شہر وچ شور پیسے دا۔ او شعر نہیں آندا پیا۔ دیہات اچ دھونس دنیا دی، شہر وچ شور پیسے دا۔ اتھاں راول کتھاں سݨدن کہیں کنگال دیاں ڳالھیں۔ اتھاں راول کتھاں سݨدن کہیں کنگال دیاں ڳالھیں۔ سئیں ہݨ تشریف گھن آسن ارشاد ناصر صاحب، اور تہاݙے نال ڳالھیں وی کریسن، تہاکوں شاعری وی سݨویسن، تے باقی دوستیں کوں وی اوہو سݨیسن۔ ہک ٻئے توں ودھ معتبر دوستو، السلام علیکم۔ اللہ مولا تہاکوں آباد رکھے۔ ایویں جیویں محبت نال کٹھے تھیو، ایویں محبت نال چھوہرا ݙو توجہ۔ پہلے پہلے میں جناب دی بارگاہ اچ سر ہا گھوٹ دا ہک ݙو لائناں ہیں، خوشی دا موقع ہے۔ شالا جیویں وسدا رہویں، اپݨیاں خوشیاں آپ ہنڈھاویں۔ شالا جیویں وسدا رہویں، اپݨیاں خوشیاں آپ ہنڈھاویں۔ ہار پھلاں دے ڳل اچ پاویں، چن بݨ تے اسمان تے آویں۔ دھرتی تے جے پیر ٹکاویں، بھوئیں دی ساول تیݙے ناویں۔ بنرا جیویں اللہ بھاویں، ہر خوشی آ پیریں پووی، شادی یار مبارک ہووی۔ مشاعرے آنگوں پڑھوں، شادی آنگوں، میکوں پتہ نہیں لڳدا پیا، توں تاڑی مارو، میں کسے سݨویندا تاں اکبر ہاں۔ تیرے پیار اچ تھن بھاویں جتلا تھن، نقصان نہ یاد ݙیوائے کر۔ بھنبھور دی بھل ڳئی سسڑی کوں، مکران نہ یاد ݙیوائے کر۔ تیݙی جھوک تاں کݙݨ دی چھوڑ آئے ہائیں، ارمان نہ یاد ݙیوائے کر۔ تیݙے ہن پئے ناصر، ہوسن پئے، احسان نہ یاد ݙیوائے کر۔ جائیداد کوں بھا لا ہووی پئی آ، سوچ دا قد کچھویندے ہیں۔ جائیداد کوں بھا لا ہووی پئی آ، سوچ دا قد کچھویندے ہیں۔ کہیں دا پیو چمچہ انگریز دا ہا، تاریخ دے ورقے چیندے ہیں۔ مزدور دے پتر ہیں، ہیں ڳالھوں مزدور دی ڳالھ کریندے ہیں۔ نہ دار دے ناصر دڑکے ݙے، اساں دار تے جھمراں لیندے ہیں۔ میں پاند پچھݨ دے وݨ وݨ تے ہم، ٻال پڑھائے میݙے کہیں کم آئے۔ ٻیا فیس دی خاطر خانے دے ہم، ٹکر پکائے میݙے کہیں کم آئے۔ ول ناصر ہر ہمسائے کولوں ہم قرضے چائے میݙے کہیں کم آئے۔ کل ݙو سیٹاں چپڑاس دیاں ہن، گھن گودا ڳئے میݙے کہیں کم آئے۔ وسدے رہو۔ تیݙا شہر فقیریں تہوں چھوڑیے، تیݙا شہر شعور توں واقف نئیں۔ اے ڄاݨدے ہن کوہ طور سڑیے، پر کہیں دے نور توں واقف نئیں۔ خودداری ݙیکھ غریبیں دی، اے وی کہیں مغرور توں واقف نئیں۔ ہوں خان کوں ناصر بھا لیسوں، جیڑھا کہیں مجبور توں واقف نئیں۔ نظم ہے ہک سئیں دی بارگاہ اچ۔ میݙی ڳالھ سݨ گھن، چالاکیاں نہ کر پیا، روزانہ ہاں ݙیہدا میں سجھ کوں ابھردا۔ جیکوں وار کھوسی تیݙے پیریں پوسی، نہ میں تیݙا نوکر نہ میں تیݙا بردا۔ محبت دے سنگ بھانویں سولی تے نیویں، اے دڑکے یا داٻیں توں میں کائنی ݙردا۔ جتھاں دل کریسی اتھاں دھو کریساں، تولھے دی تݙ تے میں دریا نی تردا۔ میکوں علم ہے پیا ایں دریا دے اندر، غریبی کولوں کوئی وݙا گھاݨ کائنی۔ تیکوں ماݨ ہوسن تیݙے ہن مربعے، میکوں کہیں مربعے دا کوئی ماݨ کائنی۔ تیݙی چوک وچ میکوں زہراں نظردین، میݙی چنج وی ٻی اے، اݙاری وی ٻی اے۔ وساخیں دا سونہا خدا نئیں بݨایا، ساݙے مچ وی ٻئے ہن، پتھاری وی ٻی اے۔ میݙیاں نسلاں تیکوں نی گودا سݙیندیاں، نویں سوچ دے وچ خودداری وی ٻی اے۔ میݙا اپݨا ظرف اے، میݙی اپݨی ڳالھ اے، میں ظالم کہیں کوں وی ہتھ نئیں ملیندا۔ جتیاں ڳنڈھ بازار اچ پیا ٻچے پلیندا، میں خانے دے کھٹے دی چھک نئیں چھکیندا۔ وسدے رہو۔ جتیاں ڳنڈھ بازار اچ پیا ٻچے پلیندا، میں خانے دے کھٹڑے دی چھک نئیں چھکیندا۔ غریبی دا ڳل اچ ڳلاواں جو پئے ڳئے، ڳلاویں توں نکلاں ولا ڳل کوں ݙیکھیں۔ غریبی دا ڳل اچ ڳلاواں جو پئے ڳئے، ڳلاویں توں نکلاں ولا ڳل کوں ݙیکھیں۔ روہی دے ہاں توں میں نہراں ٹپیساں، کیویں وسوں تھیندے ولا تھل کوں ݙیکھیں۔ جیݙے منہ کریسیں بہاراں نظرسن، ریتوں دے ٹٻے تے ساول کوں ݙیکھیں۔ جیوے سرائیکی سدا جیوے جڳ تے، ولا جھمراں لڳسن بھل بھل کوں ݙیکھیں۔ میݙی ڳالھ سݨ گھن، چالاکیاں نہ کر پیا، ذہن کولوں سوچاں جدا کر سٹیساں۔ غریبیں دی آہ ہے ٻٹ سمجھی ٻیٹھیں، جݙاں ولدی ول پئی فنا کر سٹیساں۔ جݙاں ولدی ول۔ تہاݙے پنسل دے بھائی۔ مونجھ چس اے ستم تاں کائنی، درد دل اچ زخم تاں کائنی۔ حال پچھی احسان تیݙے میں پیر چمݨن، ٻیا کم تاں کائنی۔ میں ہݨ جیڑھے جوان کوں دعوت ݙیندا پیاں، مرشد سرکار، قابل احترام ہن، ہیں دھرتی دا ٻہوں وݙا ناں ہے، ٻہوں وݙا شاعر ہے، سریلا جوان ہے، من بھاوݨی سہیلی ہے ساݙی۔ سئیں اوندے اعزاز اچ تاڑیاں مریسو، خلیل فریدی سئیں کوں التماس کریساں تشریف گھن۔ بس دے۔ بسم اللہ۔ میں ایسی مختصر حاضری ݙیساں۔ محبت بھری۔ میݙا او حال کتھ سݨدے، میݙا او حال کتھ سݨدے، سݨی ہوئی ڳالھ کتھ سݨدے۔ میݙا او حال کتھ سݨدے، سݨی ہوئی ڳالھ کتھ سݨدے۔ میݙی اکھ نال نئیں ݙیہدا، میݙے منہ نال کتھ سݨدے۔ میݙی اکھ نال نئیں ݙیہدا، میݙے منہ نال کتھ سݨدے۔ نہ کرݨ دیاں ڳالھیں ہوندیاں ہن، توں کرݨ دیاں ڳالھیں کیتیاں کر۔ نہ کرݨ دیاں ڳالھیں ہوندیاں ہن، توں کرݨ دیاں ڳالھیں کیتیاں کر۔ ٻݙ موئیں دا حال ملاح ݙیسن، توں ترݨ دیاں ڳالھیں کیتیاں کر۔ ٻݙ موئیں دا حال ملاح ݙیسن، توں ترݨ دیاں ڳالھیں کیتیاں کر۔ ٻہہ نال میݙے تیݙیاں لکھ منتاں، نہ ݙرݨ دیاں ڳالھیں کیتیاں کر۔ توں آیا فریدی جیوݨ ہئیں، نہ مرݨ دیاں ڳالھیں کیتیاں کر۔ او بھوئیں تے جتی نہ وی قہر ݙیندے، لہیندے گردن آزار ݙیندے۔ ولا اساکوں جیوا کھڑیندے، اوندے قہر وچ پتہ نی کیا ہے۔ میݙی نظر وچ تیݙی نظر ہے۔ فلک توں بھوئیں تئیں اݙار میݙی، ہے تھل دے وچ یادگار میݙی۔ فلک توں بھوئیں تئیں اݙار میݙی، ہے تھل دے وچ یادگار میݙی۔ پیریں توں گھن دھوڑ سر تئیں ہے، میݙے سفر وچ پتہ نی کیا ہے۔ میݙی نظر وچ تیݙی نظر ہے۔ تیݙی ڳلی دے مکر دے اندر، نہ کوئی مسجد نہ کوئی مندر۔ صحیح، صحیح۔ تیݙی ڳلی دے نکر دے اندر، نہ کوئی مسجد نہ کوئی مندر۔ اے کون ٻدھ رت کھڑا ݙیندا ہے، تیݙی نکر وچ پتہ نی کیا ہے۔ میݙی نظر وچ تیݙی نظر ہے۔ لبیں تے لب رکھ جڳیندے کوئی، نظر نی امدا لیندے کوئی۔ لبیں تے لب رکھ جڳیندے کوئی، نظر نی امدا لیندے کوئی۔ کیوں مونجھ اپݨی ودھا ݙیندا ہے، میݙے گھر وچ پتہ نی کیا ہے۔ میݙی نظر وچ تیݙی نظر ہے۔ او بت فریدی پُڄیندا پیا ہے، او ہتھیں منہیں چمیندا پیا ہے۔ او بت فریدی پُڄیندا پیا ہے، او ہتھیں منہیں چمیندا پیا ہے۔ اونویں تاں پتھریں دی اپݨی ذات ہے، اوں ہک پتھر وچ پتہ نی کیا ہے۔ میݙی نظر وچ تیݙی نظر ہے۔ او بت فریدی پُڄیندا پیا ہے، او ہتھیں منہیں چمیندا پیا ہے۔ اونویں تاں پتھریں دی اپݨی ذات ہے، اوں ہک پتھر وچ پتہ نی کیا ہے۔ میݙی نظر وچ تیݙی نظر ہے، تیݙی نظر وچ پتہ نی کیا ہے۔ تیݙے شہر وچ سکون ملدے، تیݙے شہر وچ پتہ نی کیا ہے۔ مہربانی سر۔ کی سݨاواں؟ سݨاؤ، سݨاؤ، بسم اللہ۔ مہربانی سئیں مہر صاحبان، مہربانی سئیں مہر صاحبان دی، سب سماعت کریندے پن، انہاں دی مہربانی۔ ہک سکرین تے۔ درد ساہݨ دے نئیں، درد ساہݨ دے نئیں، درد ساہندے ودوں۔ درد ساہݨ دے نئیں، درد ساہندے ودوں۔ نیر بݨ بݨ اکھیں کول وہاندے ودوں۔ درد ساہݨ دے نئیں۔ سک ستائے جانیاں، سجھ جلائے جانیاں، عشق تیݙے سفر ٻہوں کرائے جانیاں۔ سک ستائے جانیاں، سجھ جلائے جانیاں، عشق تیݙے سفر ٻہوں کرائے جانیاں۔ چاڑھیاں چڑھدے ودوں، لہیاں لہندے ودوں، درد ساہݨ دے نئیں، درد ساہندے ودوں۔ نیر بݨ بݨ۔ اساں کہیں نال کیا رس منا کرݨی ہئی، شہر تیݙے تیکوں التجا کرݨی ہئی۔ اساں کہیں نال کیا رس منا کرݨی ہئی، شہر تیݙے تیکوں التجا کرݨی ہئی۔ آپ رسدے ودوں، آپ ٹھاہندے ودوں، درد ساہݨ دے نئیں، درد ساہندے ودوں۔ نیر بݨ بݨ۔ کتنا سالیں کولوں تیں ݙو تݨدے ودوں، شہر تیݙے تماشا وی بݨدے ودوں۔ کتنا سالیں کولوں تیں ݙو تݨدے ودوں، شہر تیݙے تماشا وی بݨدے ودوں۔ شہر تیݙے تماشا وی بݨدے ودوں۔ کیویں ملسوں ایہا سدھ لہندے ودوں۔ درد ساہݨ دے نئیں، درد ساہندے ودوں۔ نیر بݨ بݨ۔ پیار تیݙا فریدی بھلایا نسے، ݙکھ اندر دا کہیں کوں سݨایا نسے۔ پیار تیݙا فریدی بھلایا نسے، ݙکھ اندر دا کہیں کوں سݨایا نسے۔ توݨے جڳ نال اٹھدے تے ٻہندے ودوں، درد ساہݨ دے نئیں، درد ساہندے ودوں۔ نیر بݨ بݨ۔ مہربانی۔ سوچ سوہݨی خیال ہوون، لفظ موتی مثال ہوون۔ پندھ نئیں ناصر کݙہیں تھکیندے، سفریں سنگتی جے نال ہوون۔ تھوڑا جیہاں دوست ساݙے نال سانجھ کریسن، ایویں مشاعرے کوں ولا ایویں برقرار کرݨ دی خاطر۔ سئیں، میں ہݨ جیڑھے شاعر کوں دعوت ݙیندا پیاں، مہار دلشاد احمد ناشاد سئیں کوں التماس کریساں، تشریف گھن آوسن۔ دلشاد احمد ناشاد۔ بسم اللہ۔ انہیں واسطے ہک تاڑی مارو جا دوستو، مہربانی۔ السلام علیکم۔ ہر سو تیرا ہی تذکرہ ہوگا، ہر سو تیرا ہی تذکرہ ہوگا، ہر گھڑی ہر زبان گونجے گی۔ میرا ایماں ہے ایک نہ ایک دن، میرا ایماں ہے۔ ہر سو تیرا ہی تذکرہ ہوگا، ہر گھڑی ہر زبان گونجے گی۔ میرا ایماں ہے ایک نہ ایک دن ناشاد، مندروں میں اذان گونجے گی۔ اور واپسی کا بھی راستہ رکھنا، واپسی کا بھی راستہ رکھنا، اڑنے والے اڑان سے پہلے۔ واپسی کا بھی راستہ رکھنا، اڑنے والے اڑان سے پہلے۔ ایک نہ ایک دن وہاں پہ جانا ہے، ہم جہاں تھے جہان سے پہلے۔ اور کیا بتائیں کہ کیا گزرتی ہے، کیا بتائیں کہ کیا گزرتی ہے، جس گھڑی کوئی یار چھوٹتا ہے۔ اتنے حساس ہو گئے ناشاد، سانس لیتے ہیں بدن ٹوٹتا ہے۔ صبح ہوتی ہے سسکیاں لیتے، صبح ہوتی ہے سسکیاں لیتے، روتے روتے ہی شام کرتا ہوں۔ اور کچھ بھی نہیں ہے میرے پاس، زندگی تیرے نام کرتا ہوں۔ اور موقع دی مناسبت نال ہک قطعہ۔ تیرگی تجھ سے کوسوں دور رہے، جگنوؤں میں تیرا شمار رہے۔ ہے دعا ہر گھڑی یہی ناشاد، تیرے آنگن سدا بہار رہے۔ ہک قطعہ تے ہک نظم پڑھساں۔ رات جیسی تھی کٹ گئی لیکن، رات جیسی تھی کٹ گئی لیکن، دن ہوا ہے مگر اندھیرا ہے۔ رات جیسی تھی کٹ گئی لیکن، دن ہوا ہے مگر اندھیرا ہے۔ گھر سے نکلو سب ٹولیاں بن کر، ہر گلی میں کھڑا لٹیرا ہے۔ نظم ایسی، کب امن کی فاختہ بولے گی۔ یہ چیخیں کیسی چیخیں ہیں، کیوں ہر سو موت کا پہرا ہے؟ ہر چیز یہاں کیوں الٹی ہے، ہر شخص یہاں کیوں بہرا ہے؟ کیوں شہر کا حاکم ظالم ہے، کیوں ظلم کا سکہ چلتا ہے؟ کیوں مجرم جرم پہ نازاں ہے، کیوں سادھو تلوے ملتا ہے؟ کیوں بیت المال سے نیتا یہاں اپنی جیبوں کو بھرتے ہیں؟ کیوں مفلس و نادار یہاں بھوکے سڑکوں پہ مرتے ہیں؟ کیوں بھوکا رکھ انسانوں کو بارود بنائے جاتے ہیں؟ کیوں ہنستے بستے شہر یہاں پل بھر میں جلائے جاتے ہیں؟ کیوں ناحق خوں انسانوں کا پانی کی طرح بہتا ہے؟ کیوں بوڑھا والد بیٹے کے لاشے پہ سہما رہتا ہے؟ کیوں ہر سو دہشت گردی ہے؟ کیوں بم دھماکے ہوتے ہیں؟ کیوں اہل حکم کو ہوش نہیں؟ کیوں لمبی تان کے سوتے ہیں؟ کب سکھ کا سورج ابھرے گا؟ کب سکھ کا سورج ابھرے گا؟ کب گل مہکائے جائیں گے؟ کب اللہ پاک کی دھرتی سے بارود ہٹائے جائیں گے؟ کب لہہ لہاتے کھیت یہاں مستی میں ناچیں جھومیں گے؟ کب مزدوروں کے ماتھے کو اس دیش کے نیتا چومیں گے؟ کب رات سنہری زلفوں کو سنگیت کی لے میں کھولے گی؟ پھر پیڑ کی ساوی شاخوں میں کب امن کی فاختہ بولے گی؟ کب امن کی فاختہ بولے گی؟ میں بھول گیا۔ بھائی صاحب، میں بھول گیا۔ کیا بی بی سہیلیوں کے تم میری غزلیں گاتی ہو؟ کیا اب بھی ایک ایک مصرع پر تم چیختی ہو، چلاتی ہو؟ کیا اب بھی رکھ کے پہلو میں تصویر ہماری سوتی ہو؟ کیا اب بھی رات کو اٹھ اٹھ کر تم میری خاطر روتی ہو؟ کیا اب بھی ہاتھ پہ مہندی سے وہ دل میں تیر بناتی ہو؟ کیا اب بھی میری یادوں سے تم اپنا دل بہلاتی ہو؟ کیا اب بھی تیرے کوچے میں دیوانے خاک پہ سوتے ہیں؟ کیا اب بھی لیلیٰ مجنوں کے قصے پنڈال میں ہوتے ہیں؟ کیا اب بھی ساون موسم میں جھولوں میں جھلایا جاتا ہے؟ کیا اب بھی بارش چھینٹوں میں جسموں کو بھگایا جاتا ہے؟ کیا اب بھی بلبلیں گاتی ہیں؟ کیا اب بھی بلبلیں گاتی ہیں ناشاد جی پیت کے گیت وہاں؟ کیا اب بھی پاگل دیوانے کہتے ہیں ہار کو جیت وہاں؟ اے جان وفا، بس اتنا بتا، مجھے یاد نہیں، میں بھول گیا۔ فرید صاحب، پہلی دفعہ غزل سݨیندا پیاں۔ فرید صاحب، ذرا غور کرائے۔ وہ جو مجھ سے خفا خفا سا ہے، وہ جو مجھ سے خفا خفا سا ہے، آدمی کیا بھلا بھلا سا ہے۔ ذکر میرا چھڑا تو کہہ اٹھے، نام کچھ کچھ سنا سنا سا ہے۔ شب گزرتی نظر نہیں آتی، درد دل میں اٹھا اٹھا سا ہے۔ جس کو دیکھو اس کی آنکھوں میں، جس کو دیکھو اسی کی آنکھوں میں، عکس تیرا بنا بنا سا ہے۔ کس کی آمد ہے آج دھرتی پہ، سارا عالم سجا سجا سا ہے۔ خود کو بدلنے کے لوگ کہتے ہیں تجھ سے جاناں، خود کو بدلنے کے سب کے ہونٹوں پہ، تجھ سے جاناں گلہ گلہ سا ہے۔ خود کو بدلنے کے سب کے ہونٹوں پہ، تجھ سے جاناں گلہ گلہ سا ہے۔ راہبر چل رہا ہے تنہا کیوں، قافلہ کیوں رکا رکا سا ہے۔ ایک ناشاد جی کے جانے سے شہر سارا بجھا بجھا سا ہے۔ وہ جو مجھ سے خفا خفا سا ہے، آدمی کیا بھلا بھلا سا ہے۔ عکس تیرا ہے جب سے آنکھوں میں، آخری قطعہ ہے۔ عکس تیرا ہے جب سے آنکھوں میں، اپنی آنکھیں سنبھال رکھتا ہوں۔ عکس تیرا ہے جب سے آنکھوں میں، اپنی آنکھیں سنبھال رکھتا ہوں۔ تو نہ بدنام ہو کہیں ناشاد، دیکھ کتنا خیال رکھتا ہوں۔ عکس تیرا ہے جب سے آنکھوں میں، اپنی آنکھیں سنبھال رکھتا ہوں۔ تو نہ بدنام ہو کہیں ناشاد، دیکھ کتنا خیال رکھتا ہوں، دیکھ کتنا خیال رکھتا ہوں۔ ناشاد صاحب واسطے ہک بھرپور تاڑی۔